بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، ایں ٹائم میں پل 13 تے موجود ہاں تے ڈی جی کینال دے وچ پاݨی چھوڑ ݙتا ڳئے۔ اچھا، پہلا جیڑھا پاݨی ہے او 1000 کیوسک چھوڑیا ڳئے تے ایں ٹائم جیڑھا پاݨی ہے ڈی جی کینال دا او پل 13 توں گزردا پئے۔ اتھاں لوکیں کوں نا بڑا جیڑھا تاں او اپݨا اشتیاق اچ کھڑن پاݨی ݙیکھݨ دے کیتے، تے میں وی تہاکوں پاݨی ݙکھینداں تے لوک وی ݙکھینداں کہ او پاݨی دے کیتے انتظار اچ کھڑن۔ اے ݙیکھ گھنو، اے سارے لوک جیڑھے کھڑن، اے نہر دا پاݨی ݙیکھݨ آئے کھڑن۔ اے ݙیکھ گھنو، اتنا رش، اتنا لوکیں کوں پاݨی دا انتظار ہے، کیونکہ جیڑھے فصلاں ہن راجن پور، ڈی جی خان، داجل، اتھوں دے لوک بڑے پیاسے ہن، فصلاں انہیں دیاں بڑیاں متاثر تھئن تے پاݨی دا انتظار اچ کھڑن۔ تے ایں ٹائم پاݨی ہے جیڑھا پل 13 توں گزردا پئے، میں تہاکوں قریب تھی کے ݙکھینداں۔ اے ڈی جی کینال دے وچوں پاݨی گزردا پئے۔ اے لوک ݙیکھو، اے جیڑھے پاݨی دا انتظار کھڑن تے پاݨی دا نظارہ ݙیکھݨ آئے کھڑن۔ اے پل 13 کوں کراس کرݨا پئے، ڈی جی کینال دا پاݨی۔ اے تساں لوک ݙیکھو۔ اے پل 13 کوں کراس کرݨا پئے۔ پاݨی بڑی روانی دے نال گزردا پئے، بڑی تیزی دے نال۔ اے تساں ݙیکھ گھنو۔ اے پل 13 کوں پاݨی کراس کر چکے۔ جی دوستو، تساں جیویں ݙیہدے پئے وے کہ جیڑھا ڈی جی کینال دا پاݨی ہے، ایندے وچ 1000 کیوسک پاݨی چھوڑ ݙتا ڳئے، تے ایں ٹائم پاݨی ہے جیڑھا پل 13 کوں کراس کریندا پئے، تے بلکہ کراس کر چکے۔ تے چونکہ فصلاں جیڑھیاں نا، او کافی پیاسیاں ہن، کافی متاثر ہن۔ لوکیں دے جیڑھیاں اپݨیاں فصلاں ہن، او نہر دی بندش دی وجہ توں بڑیاں متاثر تھئن۔ ٻہوں ساریاں فصلاں جیڑھیاں نا، او تباہ تھی چکن پاݨی دی بندش دی وجہ توں۔ کافی ݙیہاڑے توں احتجاج وی جاری ہا ڈی جی خان تے جیڑھے داجل دے لوک ہن یا اپݨا اوں سائیڈ دے راجن پور دے لوک، کاشتکار حضرات، انہیں دھرنے وغیرہ وی ݙتن، پروٹیسٹ وی کیتے۔ تے پرسوں سݨی تھئی جو پاݨی کھول ݙتا ڳئے، لیکن ایں ٹائم جیڑھا پاݨی ہے نا، ڈی جی کینال کوں کراس کریندا پئے، اپݨا پل 13 کوں ڈی جی کینال دا پاݨی کراس کریندا پئے۔ تے اے لوک جیویں ݙیکھ تساں، اے ہݨ ایں ٹائم تے ہجوم ترٹ ڳئے، لیکن تھوڑی دیر پہلے بڑا ہجوم ہئی، لوک پاݨی کوں ݙیکھݨ کیتے پل دے اتے کھڑے ہن، کنارے تے پاݨی دا نظارہ کریندا پئے ہن۔ دوستو، تساں جیویں کہ ݙٹھے کہ ڈی جی کینال دا جیڑھا پاݨی ہے، ایں ٹائم پل 13 کوں کراس کر چکے۔ اے جیڑھا پاݨی ہے، ہک نویں زندگی گھن کے آئے ساݙے کسان بھراویں کیتے، ہک نویں امید گھن کے آئے، خوشی گھن کے آئے۔ تے پاݨی جیڑھا تقریباً ݙو ترائے مہینے توں پاݨی جیڑھا نا بند ہا، نہر بند ہے ڈی جی کینال۔ لوک کافی ݙیہاڑے توں پروٹیسٹ کریندے پئے ہن، احتجاج کریندے پئے ہن۔ تے باقی اگر یوٹیوب چینل تے نویں تے سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔